السلام عليكم داوودي يلا كني واسي بي كسور وادا برامج كدوني ده هواينكا هو مانتا يني كي مني استوديا هم بتشوف وح برامج كمرتي نوغو ميسيس كوبرا دتكو حيكو يقانا ميسيس كوبرا مغا قانا دونا برامج كمانتا يد مرتي انو بتهي كسور واسي بي اي بتشوف واكو دابا هاين بدن انا والدين سلام على دمانتين اصحاب سي بي اي تيم كدي ولا تاغيري هيدا انت داوتو لا سعوتو والله سنت هاي انا ونوحا قولان هاي سوال وو ايه مغا عاو واحان في ليا ميسيس كوبرا انو كدوين هاي فالوحاد انو غا ورنتا او ادمان تا كيه داو رياش من مرتا سدح دادا مغا الوحي رمو سوسا مغا والله ما شاء الله هورتا ميسيس كوبرا نيك نيم واي مغا سومالينا مونو قنكرو magay ayo sidaxan waxa way ridwaan jamal abdi inkastoo magacaas tala dhaw magacnimadu waxa ku bixii ana qayan iska daday yar quruxda badan oo ma sha Allah la hay marka waxa is xaysiyo oo dhalinyarada iska shaqeysto social media ku jirto familygeeda la nool ma sha Allah ee gabdhaha waxa jira aasaas ay nolosha ka soo bilaabaan adeer ayay ku dhalatay adigoo waxbarashada si uu kala halkay ku dhamaysatay heerkaaga waxbarasho والله ما شاء الله حرتاني هي مقدسة هاي مقدسة أنا كل شيء يدا أنا كسر برباري ولا جاي بعدين أضلل كذا أو كذا هاي إن هل كان أنا كسر برباري هل كان أنا كل شيء هل كان أنا وحكو برتي بذكر ويا كان أنا وبعان سكول كسر بحكس وغل نجبي أسوأ إلى الله جامع عند سيدو كلام ما شاء الله واسو قال إن إنك سوأ رح تقول سو بحمانة دمين إن مركب وكاس أدنى بزنس كاوجع على مكا وحاس برنا بزنس شيء بزنس غير إن ده ربع على يجري وأنا كاميرا دلي هرتا كلية بزنس yes بحال عنك تاي تيك توك تاب لا دوين بحال كيسا دون بدن وبراه بمشي بجرا حتى قد في سكرني سيدة أنا دم كوبلاوي بحال سكون دلي والله horan waligay uma sheegin su'aashaas horan la ima weydiinin horta aaladan tiktok yani bataatan ba ma garanayn xilligay jirtay oo la isticmaalayay ina hadda waxaa laga yaabaa qofka ka dambeeyay horta magacan inaa yeesho ilaahay ka sukow yani dadaalkayga iyo aaladaas inaa soo galo magacan aa yeesho aada u salaama mar walbana waa dhahaa qof walba i weydiiyo caadiyan i weydiiyo waa dhahaa ina liicaato wiilka la dhahaa ليبان هذا هل كان كسلامة إن أنا دكتور وحها بس في إنستغرام كي وحاسة استاتس هذا وحاس كريكتو أساي يقول لي يقول هاي فلي كك قبل قروح بدنا تهردوان تد أري كافر حنا عيرنا أساس وح يعني تيك تاك استعماله هذا ضد دان ستقانيت وقروح بدنا محاوفة لسا أنا ودي ماي ماي دهين بدنا مثلا مس ما قاشي دي جري شوني وان كان صار يجينا يا سوقلي ما جا أيجا إراه كسوكو ويل كسا كدم بي asaga ay dhahay samay soo tiktok aalada sanoona garaneen halkan aan ka salaama boqolkii boqol magacaana leeyahay adaa hoosi madid mar walba ay hor socotaa mana ku ilaabi maybe inaa hadda xasuusan waqti aan isnaqaanay haddana ay xasuusan laakiin halkan aan ka salaama aanimadu dadka oo dhan way raadiyaan wayna jecel yihiin aadooyin waxaad arkaysaa dad badan ku xiran yihiin haddana aysan dadku wada garaneyn sax maxaa isleeda qofka aan ku dhigi karaa mahiba ilaahay qofka uu siiya mase waa waxyaaba la sameeyo oo qofku uu ku socon karo may wallaahi horta in waxyaaba la sameeyo ma jirto qof walbo dadkan ala isbari kartid talentigaagan isku bari bes qof walba qofka talentigiisa lagu barto oo iskeeno waa laga yaabaa laakiin qofkan hadduu yani caadi iska yahay oo xoogga uusan saarin ama talenti uusan lahayn wuu fadhinaa weligiis ama qof kale oo ana oo hostaga kasu kusoo aan bixi karaa marka dadka waxa soo saaran talenti haa haa aadi aad badana waxaad isticmaashaa laga yaabaa meelo badan oo ka mid ah barnaamijyada halkeen kale ama aaladeen kale ayaa sida tiktok oo kale dadku ay ka yaqaaniin oo dad badan ay ku xireen wallaahi taas tiktok markii laga soo tago waa snapchatka aaladaas labo aad ugu badanaa marka tiktok laga soo tago waa snap iyo whatsapp aadan igu yaqaanan dadka qaar aanimadooda waxyaabo kale ay ka faa'iidaystaan
والله هرت ما أنتوا حوا كفاءة إذا به كرو يعني عني ما ضو حواي إنه جنا سيجي ما شاء الله هو ملسر يمرأي جنا سيجاس إيش قوين كاس إيش حيسين في واحد كلام جيران أرك أنت صاير جنا سيجا هذا بس كنت شفت هذا بعد الله أسبيل هذا وين ما هو حي أحد هي ملا هذا كوبان هو حاجرة واحد ولينا ودنا دي وكجرا إن شاء الله. بدك خارب حدا كيسا شو شيء ميليا إني عقبة ذكر كوميا. إن كستون نالش بدنا ولا عقبة لنا. هذا. أنا يوم حاس لنا هو يكون ويا بدنا أنا عقبة ذكر كوميا. أي عقبة صرت بكل الله ما شاء الله إن عقبة ذكر أوين كلام كل من إبعتنا يعني كلام كل من لكن ما كان عقبة هذا يعني وحاسو حسوستي عقبه وين مجرت لكن بعضنا وحكى لكم مجر اد اي دي بجري ضد اني ايغو قرابنا نمبر سميسنا وانا سببت ايغو كلفتي ان حتى بريك بلشه تيك تاك جيجا اد سو ديغو بعضنا عود معنا سو ديغي جيرين وسببت ايغو كلفتي ادكا ان ادو هيس ليس سو دو بجري واسك سو جيري ضد بعضنا وحارك مركا سناب كيك بروفايل تيك تاك سو ساري اذا هايان انت سكو سو دري جيري لو بري خير نغه دخي لو بلو نغه دخي ما خالدن فيديو داس ايسو دري جيرتي وحانا كو اغادي انا هبين لايف كو جرو او مركز لي كبحي لكن بولي لايف كو جرو مكا كبحك ديو ميل كي شيري دونا او وحوي قود هلابا بلا قبل ان وذا سعوني اذا انا كو ملين جيري انا واوض شيكي سان جيري مر وربان واح انشحونا ايغي شيكي جيرتي فيديو او اد وقلدان يعني ايسو دري جيرتي مركا قوفك كورا دا لغا قولنا قوف نشان كدان زقرين ايو وين اقوم كرتا لقدي أنا مركب وحوري هذا لايف كجرتا أركب ناكتين كل كإلى سارن تهاي ويا بوي قبتم كل كجرتا هذا كله سارن تهاي قفك أبت أرتول شيء كيسني سو الله بدو بلدنا بداوم لين نسني لايف كجرتا بس وحوري هاي وحلي بوش وده بين إيهت وحنو دم في إيهت اسمعك بروفيل كي سارن ولا سو هذا مركب سارن تي شيء مركب لايف كجرتا كديب سارن يا ها معقول ما هذا خورنا أوه مروا واركي وحاكو قصبنا على هسي اوكالا ساران اني بنتا اني رونتاي اني اتكيق بغنا صوب بدي تيك تاقا مركا هاي صوب ديقا مركا كوحكتنا اتكيق صوب ديقا سيهو اقوان صدان مركا تقفك ملا قادي كرو اتكا انا قاني اي اتكا نسي ملا ايوشو كان سنو سيدار لها ولا اقوى كان هرتم كالاكل من اقوى داس اهين وانا ناقا حقو ديقي مادي مسل داتيني وبقى اقوى دافنا قبل اسلام هاي بيكاني رضواني هاني مدد الله يهرد وانا خان والله ما شاء الله وحاهرت كفائدة استوحى كميدة حيرارك الشلق اكو فكر جري او عربي انا قارو انا تلابون كده قادي اكو دحجرو او قناع سيجي اي وحيا بهيجي اما ده حالة صوغلي وحا كفائدة وحا واش قوين كيجي اي قناع سيجي اي وحي اشالي هملا اي هيك سوح كلها يعني وددو انا اكو دحجرو هادرتان كواس هذا هو فائدة. إيه. وحتها قبر رمضان أي كحرين سوشيالك. هذا. إيه أنت بظن أي أفكار. أنا مش أنا وعي كلنا أما تلوين قبلها أبونية. هذا. أو أد وسوق بسيد مجرى بين هاك سوشيالك. والله ماي أو ما سوق بي أنت سفر يستساني سان سمي مريه لكن وعلى غير بس دركا وعادي سكون قان أنا كلا تليه. لكن واحد أو سوف يستمر هنا بابليك وقولي بو because of يكون في الدين أنا مقر إن شيء يسلو بملاينا واي هاي إن واحد جرى مجا عم يسكبر إن السوشيال ميديا كوسوك شيء نادياك ما مجا عاسي وحال شيء إنه مسك حلس بدأ يحي سيدا مجا عنكم كل من مرحلة لو بسيء مكهل تان كارا محيط حرير كان يقدر حياة ذي جيا مسك حلس
والله نص حلمك إيمانايو إن أنيجا شخصي هانتي إذا خرطة مجا عسكر ويبحث ما أكونين وح أنيجا أبحث أنا ما إهين وح أفي لاين ما ينحتاين ويبحايو لكن دتك وحاء حصلوا ما ذي وحاس يكشقيو بعض أنا عني الآن مساري جرين صح إن أرتيس كان أرجع لا دتك أرتيس كان لفقوا هاها أما ماسك سويرنا يو بلن باليستا دواها استاذ حديقة اللوف وحيسكو سويرها حتى هذي مالد إيتها مستلحيس لأذا يتهي وحاسا مثلا أرتسا قانتي كفير إلا أنا كو صار نيفا على همربي إن آذا نغبن ماسك آذا أجعلا إن ماسكا سمرو البقورتا كو سويرن جيري قربها كو سويرن جيري قعمها آذا أجعلا أسا حوق ساري جيري إن كستان حوقا دفك كل كلو أحي تأسكو كي قبتنا واحد ينقف كل كلاتها يا دم برحنا غدا نبلغو عليكو مسكانا هذا أسكو صبرتا مسكي دبي عدي سابلي ذا مسكي هتا سيدي إيجو بحدا مركا إيه بحدا أو أركي كلا برو بر مسكبرة مسكبرة إيجو يدها ين كبرة إيجو لي بيجي جرين بس أيجا مسس كمرة عين جرين مركا إيه بحدا أركي أو إيجا داي يعني بحال ميجي دي جري دينو حاس له وابا كوب بحاي ما جا عن كوكو كورا نسكب بدل ما جا عن كوكو كورا كان ما جا سيكا دي سكوب بحاي أنا فيلين بليبو ما أدري بو أرتسكا ما حيسا يسا ما صورتا سايس كتير والله أرتسكا هذا وحيسا وانا جعلها وحا حوق سارة جربو ديبو دات وحا جربو هلا دابا مدتك أرتسكا إيه وحا قاد وقابك وحوق اللي سارة وحيين يعني بحال كاليرا داوسك أدي أدي سوير كيسا قاد وقابك دات أرتسكا فهنسان مرور بحالي جربو صورا حتى قليني بحاس مقاتي بعد الإعلان كده كل واحد صار عشان ما يصير عقادنا إلا حد إنه ويجو هذا جي هاي واللي سفي على الأمام ها ها لكن واحد صور تاع ها ها واسكو ضيع أكيد وياي وحتى قبرت أيام وفرح بدن بالدور كأي تعال كا محد كأني سنت هاي محد ستهلا إياه كذا أدا والله هرت جور قبر والبوض سوا إن أنا قلنا إنه سوا أساس كان قدام بيو وايبا لكن شعلنا وجرا إن مجرى لما رها إن كستو معلمها إنه أنت دبسنا ذان ونقضي بقول كيف سديتن متداوع وجستو وهلكسن إن كستو يعني جيرو هذا نبين كل فاقا بقول كيف لبعتن وأنا جيس لشيء كرو بقول كيف سديتن لكن وزولي صار ستاي وآمن سنة هاي ونجرا شعلك إن شعلك بريان سيدا شيكتو هذا هو والله هرتا أنا قولن هرتا قف ما أنت لها يا مالها نجحيل مسوى مرين وصوى ضمرني لكن ما يا إذن ما داوعين ما أنا لا يداوعين الحمد لله إذن ما داوعي هاي داوعين فارحو نبض أكل هيل نصار نبض أكل هيل نبس ها لكن ولقي وح ما داوعين ما أنا لا يداوعين الحمد لله إن أنكولا كفتمي بحال دين حي مقاميلي خام كام بوستن او دا وين او وين يكو فديساني ما انتا واكا جواب هذا لهو انا سو قابيا لكن اسكو دايا ان هورتا ويلالوالا سوكري الها ايدايو ان بادنانا قبر ساحب تنبري دمجع لي حتى واسكا يلاليا حتى لي هاينا والي حتى بدا ما انتون انتا كسلاما ان
صاحب بدل قبلها لكن بدل رمجي حتى دك وديجا قبل بدل صاحب حلا نقول نسكيل على يدها أنا تاسينة مركز صوتهو ويلش أنا هذا وجعلها حتى مركبين إجابة ودجال على يده وما تبرب الشيء تضاد يروح لسكيس ويلك على سفنها أنا وأنا لسه صاحبة وأنا ولا سكر ولا لهيجة وأنا لا رقمة أذن ونكسين وحمانة كما أركن بلقي خرطة إن صاحبتنا ماذا جبرة وأنا وحاول نعوي حي حي إن إفكتي مش أنا إجسوا جاري أو يعني حماني دواتوين بدن أكل أرك صاحبة بدن أو على سو صاحب وصاحب ده يهور إيه إفكت بدن أنكو دي جسوا جاري سامي وين إجسوا جاري وحيا بقى أنت اللي شيء كرين تدخل هذا معي هير نفط هذه إني جويا نيربان بس وحارة مركا هران لولا صاحبك كوبت وعدوك كوبت مركي دم بوحا لا مر دم لي بموجو انا جبر صاحب لا نقضو واكرا صعب نتكري وقت انت هلا يا ابي اديك يا جبر صاحب بدي نو اي كلام كنت على سدي كرا والله هدا بصاحب مليك ما دهاي ورا لي هاي صاحبو سيدي دو كاري وناكسن سيدا وجعلا سي كدرن يجعلا هدا ولا وانا جبدو لكن بي اي ترسيهن دب بضان معهان وسيدا حمسافر إن لكن ده لحقلك قبلها بضنا إن ليده عاو مقالة الراع ويلل شنويل إن ليده سد حقبله بس مقالة الراع وقت لغاضه وحكي جاء علشان تسويل إن الراعو أيقا كوكال صونا أولا شي كيس كرا لا دقمي كرا لحقلك وده بضنا دو مركة أي ريا معهاني ساحبه ونكسن هذا هو كله إيها بد كان وكله طريا لكن إسكرا فعدها ده يعني قبر لساحب لك ويل لساحب عدها هدي أنا إسري الهامان هدي لو ديلا ما انت والغو غورينيا اني كا غورسن لهيد بو واخ كو خلو واخ كو دوخو مخا كو دوقان لهيد مستقبل كان اني والله نيكا مستقبل كيا مخا كو خلو لهيد هدي لي دوخو هرت قف الدين لهين قف راهو ملحان قف حريرك الله هاجاجين وا ادي مكو هاجاجينايو انو دين لي هاي سيدي دو كلا والد كيسنا بار ويهاي إن نرجعين ويهاي دينين ما أنت إكافين كرا ويهاي مسؤولي دي دقاد كرا أنا إسكت أروح بالنادو أروح دي على قد ترى وحمر ولا بكمرنا لكن إنه آت ونحرس بدني أنا أدون كانوا حوج على حشمة مال هذا حشمة كواسك كستقف كاسة أوربو حشمة دواء ويقعد أنت حشمة لا أنت صراعة إنه آت ونحرس بدني هاي إن حريص بدنيا ولا ده محاكي قلضا حريص تام حواناك ما سحرته محاوى صورة كده قبل لها عادوا نحريص بدنيا هاي عادني يرسب تجرينا كاس أنا على هلو وأكو سلام على داتا هاي أدي أد إن رضواني وحاجر قبل داء يرعى وحتى نهيلي بالحاري وأيلي بلجيم كمحاكا أمين سنت هاي قبلها بور بوراني كش كش كلاد هاي محادس ليدها والله هرت جيم محاكاة من سنة هذي دو جيم أنا هو اللي هي جيهد 3 years نوالي جناي 2 years نمعلنا كاها وكسو شغيناي إن عيل قبلها إن كاستو إيه أوباتين عيل كاد اللو فسنة دان يكون قدين إن وحاري لابس عمتوضة بادان إسكدايا مع معانك قبل ووضا جعلنا قبلان هوا أوني إسكدافا جيركينا نقلسة قروح دو ألا شيء غاي وجي ماهن جيركا قول استدواي وأنا أقول لك أن أنا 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 أقول لك ماشي الله في رنا يجير كذا صعد كذا يس صعد كذا يس صعد كذا واي هدول يجير كذا كذا دات سين واسكوا دعاء ما فيهنو هذا أي ليس حتى
أجر كوكرا قروح بريني هاي ميت كوكرا دادين وجر كاقر لين سمينين وعادي سميسو حقات كادا لكن بحال كان واجه سينا كان عسي لين هاي كان عسي قاقا موحاتي لين كوني وعادي كان تحيي كوني بعلا مستع وكو بني سوشي لكو مربوانا ناسو طلبدا والله هورت التلاذي ده ده كجرة تاس ستوس ميل ايه هاد مانت يوغو ايمان ايان وتوكن هبل لها ايمالهان وعليه هاي ميل ستورة وعربتي دي نكو حريسان تهاي ان لكن ماما غا عاوين او مانت ستوس موسو عباري كران سي اونلين اهانا كو ايبيا شقه دي دن واكو جرا انا بناك توس اسو سارو و ستوس اونلين دن بنات كريو لغوه دي يوغو ايمادان وده كارتنو وده شاكيسنو وقتي وده قادنو يميشي دي مرتي يوغو نقضان شاحب العبان iyagu soo booqda meeshaas waayahay ugu dambeyntii gabdhaha soomaaliyeed ee dunida daafaheeda meel walba ka jooga adeeg maxaad kula ballamaysaa oo aad kula dardaarmaysaa wallaahi horta ibnihiina waxaa kula dardaarmaa mar walbana waa kula taliyaa xataa kuwa ii dhow kuwa walaalhayga waxaa dhahaa intaa biniaadan ku tashan lahayd adi noqo kan lagu tashto adi isku tasho een qof meel iska soo saari karo noqo gabdhaha maskiin waaye iyo weeliitaan iyo wax ma samayn karaan yaa lagu dhihin waa ka awood badanna ragga maskax ahaan xitaa qof meel iska soo saari karo shaqaysan karo xitaa haddee shahaadadaadi waxbarashada wax kuu soo saari weysa shaqa aa ku heli weysa bara xirfad aa kartila noqo adoo sharaftaada ilaashanaysid shaqayso waalidkaaga waxood waa soo cuntee markaan adiha kula dhammiyaan dididkaaga usoo shaqeyha cunaan mar walbana waa ku dhiirigeliya aa shaqayso gar wanaagsan noqodoo sharaftaada ilaashanaysid xoogaaga maalo xirfad kasta xirfadda is leedaha waa ku fiican tahay baro kuna shaqayso marka mar walbaana dhahaa haddana waa idin leeyahay mar walba dad adag noqda be strong shaqaystani xoogiina maasha bani aadin weligiin ha ku tashanina daawadayaal intaas ayaan kusoo gabagabaynaynaa barnaamijka dunida oo ay nagala qayb qaadatay ridwaan jamaal oo dadku u yaqaanaan mrs kola dhammaanteeno isku duuban aniga iyo labadeeda kameramaan xasan iyo cabdicasiis waxaan idinka tagaynaa nabadgelyo.